شریعتٹی اور دین اسلام کر رمضان نا فضیلت تن بیان کی گک الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون صدق اللہ العظیم وصدق رسول النبی الامین الکریم قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صام رمضانا ایمانا احتساما غفر له ما تقدم من ذنبک او کما قال علیہ الصلاۃ والتسلیم بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تاب اولاد علی مذہب انفی دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ارولی رب کریم تینا لارے بنگا کتاب ارشاد فرمائے فک امو لارے بنگا کتاب ارا کے رب کریم فرمائے فک ہدل للمتقین دا قرآن مجید ہدایت مسن مؤمنین تکن دا ہدایت تی اور پریزگار تکن ہموٹی رب کریم فرمائے فک دا روچے ای نمکن فرض کریٹ انن نمیا مستوالات فرض سکا تاکہ نم پریزگار اور متقی مبو اور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے فک دا بابرکتنگا تو نبارٹی دا وسیعنگا برکت والا تو نبارٹی نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وسلم فرمائے فے ارا بندغ دا روچے جوانی ٹی بہترین اندازت گدرے فے رب کریم اونا پدنا کھل گناہ تی بشخی سبحان اللہ سبحان اللہ غفر له ما تقدم من ذنبک اخص کی او بندغ او مسلمان گناہ کرے سس روچ تخیق روچنا برکتٹ رب ذوالجلال اونا کل گناہ تی بخشی سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم پہ ندی سٹ بریک کے سرور کائنات صلی اللہ علیہ وسلم فرمائے فے الصیام والقرآن یشفعان للعبد قرآن اور رمضان شریف دا بروز قیامت ارتو منگک بندغ کن شفاعت کی را شفاعت کی را اور قرآن امر شفاعت کیک اور رمضان امر شفاعت کیک قرآن بریکک ربنا بارگاٹھے اے رب ذوالجلال اے پروردگار العالمین نیننا بلاؤس دا بندغ روچنا توٹ دیان روچت خاکا ننا کنے تلا کنے خوانا کا اور کنے خوانا کا خاندن تے خڑین کا بسرا اے رب ذوالجلال دا کنے عزت تی سنے اے رب کریم دا دینی بخش سبحان اللہ تو رب کریم پاک کی نا خاطرن اے قرآن مجید نا خاطرن دا دی بشخاٹ سبحان اللہ واللہ بریک روچا رمضان بریک عرض کے اے پروردگار العالمین دا کنے با عزت امو تو بس عزت والا کنے جوانی ٹی گدرے فی اور انن گدرے فے کہ تنیا کمرٹ مسکم اچس کنتو کا صرف انس کے پہ رب کنے خنک اگر ای تنیا کنیوم کس پاننگ کتو کتی کل نمونا کنو سسم طاقت استی کس پاننگ کتو کتی مگر انت ربنا خوف استی چاہیس کہ رمضان شریفی تو اے رب ذوالجلال اے رب کریم دا بندغی بشخک دا کنے دیا لنگڑی ملاسی کاٹ کرے نی اچ کنتا نی سبحان اللہ دا روچنا بابرکتنگا تو اور فضیلت تی دا امو توے سرور کائنات صلی اللہ علیہ وسلم فرمائے فے دا توٹ بندغ نفل صدا کے الو تو تا نسبتت فرض نہ مقابلے سبحان اللہ نفل اور فرض نہ مقابلے سبحان اللہ اور دا توٹے اگر کس بندغس فرض ادا کے الو تو تا مقابلٹی 70 فرض نہ مقابلٹی سبحان اللہ مطلب سگرانا ڈبل رب کریم دا توٹ اننو بخشش اس امت مسلمہ کی انتخانے اننو ذریعہ استخانے دا رمضان شریفن بلو فائدس مسلمان تے ملک کاش کے دا مسلمان سمجھر اور سوچر دا تو بعض گچین مفتی صاحب بے شک رب تعالیٰ کے